And now to the eighth and final mission of the Sultan's Ascent, the invasion of Cyprus. The Mamluk realm was strong as cedar, though its rulers came and went like the winds of the Middle Sea. The changing breeze calmed for a time when Sultan al-Ashrab Barsabay came to rule, and prosperity settled across our lands. But a resting lion attracts biting flies. The ancient blight of piracy that's Cyprus. Plagued us that's Cyprus. At sail and ashore. Or Cyprus. The accursed King Janus of Cyprus, granted warm welcome to wicked men seeking riches and slaves. These thieves and killers assaulted our towns and our people, carrying off in great number whatever they pleased. May God curse them. The lion awoke. Barsabay gathered a great invasion fleet. A fleet so terrible as to fill the entire horizon. There would be no forgiveness for the wicked. The invasion of Cyprus, 1426. The Mediterranean Sea was infested with pirates, given haven on Cyprus. Incensed by their raiding, I believe, the Mamluks raised an invasion fleet. The great Mamluk fleet bore down on the island of Cyprus. With rage in their hearts, Barsabay's men would bring ruin upon this harbor of evildoers. Okay. The first target of the Mamluks' retribution was the town of Limassol. Okay, you want me to attack this? Avoid destroying Limassol's buildings so you can use them after capturing town. With the town in hand, the Mamluks could redouble their efforts, asserting their presence on the island and in the waters. Okay, let me see what I have to do. Your landmark must survive. Raise Nicosia, I believe. Oh, okay. Let's start by some fishing. Have some deers in there. Have berries. Start with berries. Do I have any gold or stone? Here we go. That's gold. Gonna go here with
ماذا لدشيله؟ ما هي ذاهب إلى هناك الآن؟ أطوق أعبر راكبا كما أمرت. Oh, I have one in here. I didn't see that one. أضيع وأقود قضية إلى الأمام أيها الفرسان. خدمتك شرف لي. إلى أين؟ ماذا أفعل؟ أركب كما أمرت. مستعد أتحرك كما أمرت. مستعد أستطيع سماع أوامرك. واجبي هو الطاعة. أركب كما أمرت. Okay. أنا أضيع بكل تأكيد. I need to be worried about. ما هي أوان ذاهب إلى هناك الآن؟ نتجه نحو الأمام الآن. أتحرك كما أمرت. أعبر راكبا كما أمرت. أتحرك كما أمرت. أركب كما أمرت. ذاهب إلى هناك الآن. واجبي هو الطاعة. أوامر جديدة قادمة. Now I have access to all ships. Of course, I need the House of Wisdom. How the heck I forgot about the House of Wisdom? Okay, let me get this one. The Franks would not relent. Like the unending tides, they assailed us, wave after wave. From the king's capital of Nicosia poured scores of his guards with orders to stop our advance by any measure. أمرك أنا مستعدة لتلقي التعليمات. As our presence on the island took firm root, so our passage over the waters grew bolder. The Sultan saw the fruit of our determination and ordered a trade outpost be anchored offshore. So we're gonna do some trading. يسرني ذلك. لن ترتاح. أتحرك تحت أمرتك. أطوق إلى الذهب. أركب كما أمرت. ماذا أفعل؟ ننطلق إلى الذهب إلى هناك الآن. ماذا أفعل؟ أتحرك كما أمرت. أستطيع سماع أوامرك. أحاجتك إليه. لن ترتاح قلوب الأشجار. ما حاجتك إليه؟ سأفعل كما تأمرني يا سيدي. The invasion was strengthened by the ingress of our trade ships. At this time, the port of Famagusta was operated by the Italian merchants of Genoa. From here, the Genoese launched ceaseless attacks on our fleet. Only by destroying their docks could the Mamluk vessels control the seas. الأوامر قادمة. أنا أرى العدو. Oh my. Go back, go back, go back. نحن تحت الهجوم. الفرسان. أنا أعرف واجبي. الفرسان مصطفون شيئا. في انتظار أو أتحرك تحت إمرتك. نيران العدو تذهل علينا. صمت. بوسعي أن أنفذ الأوامر. حسنا، فليتحرك الجميع. إلى الأمام جميعكم الآن. فنت سأفعل هذا الآن. أيها نحن نغادر المكان. سأفعل كل ما يحب. أمرك أنا مستعد لتلقي التعليمات. أمرك سأفعل كما تأمرني يا سيد. سأتبع أمرك. سأحرص على تشييده جيدا. Oh, here we go. That's the ships. That's what I need to destroy. الآن عند كلمتي تحرك. صدر الأمر. إلى الأمام. أمرك
أنا مستعد لتلقي التعليمات. أيها الجنود، كونوا على استعداد، لدينا وجهة نقصدها، فلنتحرك. Need more gold. الأوامر قادمة، هذا أمر حكيم، سأطيعه. أنا سأطلق لهم المسلمون على الجيران. بوسعي أن أنفذ الأوامر. قرارتك حكيمة وفي التوقيت المناسب. سمعتك، أتحرك الآن، سأحرص على تشييده. أيها النشط، سيحدث ذلك. عفوك يا مولاي. أي إلى الأمام، جميعكم الآن، لدينا وجهة نقصدها، فلنتحرك. فين طلباتك أوامر يا سيدي؟ أنا سأطيع أمرك هذا. حسناً، فليتحرك الجميع. إلى الأمام، جميعكم الآن. تلك هجمات سيد اللعنة عليهم. سأطلق على أعدائنا. أوامر مثل هذه ليست عبئاً. نحن نغادر المكان. You must destroy that. Like, is this for explosive ship? Ship game, explosive range, okay. ما حاجتك يا متجه كما أمر؟ كما تريد. مستعد. أعبر راكبا كما أمرت. أنصتوا جميعا. ما هي ذاهب إلى هناك الآن؟ أيها القرويون، حان وقت إنهاء الأمر. أنا مستعد لتلقي التعليمات. أنا سأفعل هذا الآن. And I don't have stone. Okay. This is gonna be fun. النشابة مستعصير. صدر الأمر. أيها الجنود، سأفعل. قضية. أنا أطيع أوامرك بالحرف. في انتظار أوامري. الأوامر قادمة، نحن نغادر المكان. Really, I don't have any stone. Wow. That's the case. We're gonna go all in for the resources that I have. Oh, I should have done this earlier. أنا أطيع بكل تأكيد. أيها الرومان، استعدوا أيها الرومان، سنتحرك. فعلوك. انتظر. أوامر مثل هذه ليست عبئا. مستعدون لتلقي الأوامر وتحقيقها. أمرك لن ترتاح. أنصتوا. تحركوا. لا وقت للعبث. حسنا، فليتحرك الجميع. أمرك، أفهم أوامرك لي. Okay, I'm gonna wait. أيها الرومان،
أيها الرومات حركوا أرجلكم. سمعا وطاعة. صمتا أيها الرومات واستمعوا إلى الأوامر. انتظر أنا سأطيع أمرك هذا. نحن الفرس سيروا بشرف أيها النبلاء. أيها النشابة سنسيروا أيها النشابة الكسالى. انتباه الأوامر قادمة. سأفعل هذا الآن. كما أمرت. أطوف أعبر راكبا كما أمرت. صمتا. يا لها من تمشية سريعة ولطيفة. مستعد أتحرك كما أمرت. ما حاجتك إلي؟ أنصتوا جميعا سنتلقى الأمر. ماذا أفعل؟ سأصطدمك الفريسة على الفور. أمرك واضح. إننا بانتظار التعليمات أيها القرويون. Okay, so gold is over. Let me go down here. مستعد بالتجه نحو الأمام الآن. أيها الرومات تقدموا وأنتم مقبلون أيها الرومات. وجهني نحو أي هدف. على استعداد للمهمة التالية. Okay. مهمة لتشييده. أنصتوا جميعاً سنتلقى الأوامر. سأحرص على تشييده جيداً. أين يجب أن أرمي السهم؟ أمرك أنا مستعد. أنت أفهم أوامر الهليل. نظرا لتشييده. صمتا أيها الرومات. سأنتظر في هذا المكان. الفرسان وخدمتك شرف لي. أنا أطيع السهم لوجود أعداء قبيحين. لا يهربنا أحد. الله شرف لي. أهجموا أيها الفرسان. الله شرف. أطيعوا وأقول. فزنا بالشرف. أين يجب أن أرمي السهم؟ إننا في انتظار التعليمات أيها أمرك. أنا مستعد. حسناً فليتحرك الجميع. في انتظار أوامر. سمعتك. أتحرك الآن. Okay, we need that trade. Do I have a mosque? No, I don't. أيها الرماحون أفعل كما من يجب أن أسير نحو موقع جديد. إن أيها القرويون من تريد أن تلقيه قتيلا. ما حاجتك أيها إلى وجهتنا أيها القرويون. لا أحد يهرب. لقد كسرت عزيمة العدو. أنا على سأل. تبع أوامرك. I do have a mask. Okay. Let me get one of this. أمرك أنا مستعدة لتلقى. سمعت. Then I need the trade. I do not have a trade. Dang it. سأطارد الفريسة حتى أصطادها. أيها الرومات سأسيطر على الموقع طالما استطعت. قفوا وقاتلوا أيها الرماحون الشجعان. So the only way to get the gold is through trading. Oh. I guess that's what I'm gonna do then. أيها النشابة جهزوا وجهني نحو أي هدف. صديتنا أيها الفرسان طوع أمري. أيها الفرسان كل شيء جاء. أركبوا كما أمر. من تريد؟ أنا أتحرك بأسرع ما يمكنني.
لن ترتاح قلوب الأشرار. أنصتوا جميعا، سنتلقى الأوامر. ما حاجتك إلى أفهم أوامرك لي؟ حاولوا أن يجلب هذا الطريق عوائد لنا. Okay, that's trade. أين تريد أن أرمي السهم؟ راكب كما أمرت. إنهم فوق السور. أيها الخيالة، نحن راحلون في انتظار أوامر. سأتبع أوامرك. I don't have a stone. How am I gonna get stone? That's the part that I'm not sure. How should I get? Maybe I should expand. الفرسان طواق. من الذي تريد أن ترديه قتيلا؟ الخيول تنتظر بفارغ الصبر. كما تشاء. الفرسان مستعدون للأوامر. النشابة مستعدون. نحن نتحرك أيها النشابة، هيا. على استعداد للمهمة التالية. أتحرك تحت إمرتك. مبنى النشيدة. Okay, let's get that secondary resource. من تريد أن أصطاد؟ طلباتك أوامر يا سيدي. سأشيد هذا البلاد. من التي تريد أن تؤطي؟ سلاح الفرسان جاهز دائما. Oh boy. جهز، تحركوا أيها الرماحون إلى القتال. سوف يتغنى الشعراء بنصري. الخيوط أمضي. أمرك أنا أنصت. سأفعل هذا الآن. تحركوا، لا وقت للعمل. سأطالب الفريسة حتى أصطادها. Really, there's no stone at all. That's interesting. حسنا، فليتحرك الجميع. لدينا وجهة نقصدها. هل نتحرك؟ سأحرص على تشييده جيدا. كما تشاء. انتباه، الأوامر قد أفهم أوامر كالي. طلباتك أوامر يا سيدي. No. أي حسنا، فليتحرك الجميع إلى الأمام. جميعكم الآن. نحن نتعرض لإطلاق النار. هذا حكيم تقطيعه إلى الأمام. جميعكم وجهني نحو أي هدف. قراراتك حكيمة وفي التوقيت المناسب. Okay, let's get them more armor.
الاعتبار. الأوامر قادمة. أنصتوا جميعا، الأوامر قادمة. أنصتوا جميعا، سنتلقى الأوامر. Okay, that's all upgraded. I need to keep upgrading those. صمتا أيها الجنود وانتبهوا. أنا على استعداد للمهمة التالية. ذاهب لصنع صنارة صيد. أنصتوا جميعا، الأوامر قادمة. تحركوا لا وقت للعبث. Are there anything in here that I'm not seeing? سلاح أيها الرماح. سأفعل. نحن الفرسان. أيها النشاب صوبوا على وشهدي نحن. أمرك واضح. To get those upgrades. Okay. سأفعل كما تأمرني يا سيدي. أنصتوا جميعا، سنتلقى الأوامر. Oh, those are okay. تشيدي. You know that. What the heck? Why those are not connected? Okay. We'll get a bunch of those then. أرسلني إلى أي معركة تريد. لن ترتاح. انتبه. تحركوا. لا وقت للعبث. Okay. Let me see who's now connected. Wow. All of this is not connected. وجهني نحو أي هدف. أرسلني إلى أي معركة. مستعدون لتلقي الأوامر وتحقيق. ذاهب إلى هناك الآن. أمرك. التباس. سأتبع أوامرك. Not connected. Perfect. Not all of it though. Wow. حسنا. فليتحرك الجميع. أنا متعطش لخوض القتال. القرويون جاهزون وبانتظار الأوامر. على استعداد. أنصتوا جميعا. مستعدون لتلقي الأوامر وتحقيق المجد. انتباه، الأوامر قادمة. أيها الجنود، كونوا على استعداد. لك تنفيذ الأوامر. Okay. Where are we in relation to gold? أنا متعطش لخوض القتال. No, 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 no.
قلق؟ أنصت لدينا أوسام فلنتحرك. And that's 10 out of 10. I need 8. Wait, I cannot do food? What the heck? Okay. Wait, if I cannot do food, that's problematic. Then I need to clear those. And stop this. Go with this. Food. لن ترتاح طلباتك. انتبه. الأوامر القادمة. حسنا. فليتحرك الجميع. سيخضع هذا. أيها الأمة. بوسع أن ننفذ الأوامر. Was it because it was on fire? You keep pushing this. عمرك. أنا مستعد لتلقي التعليمات. What's my gold situation? Okay. صمتا أيها الجنود. أوامر مثل هذه ليست عبئا. لدينا وجهة نقصدها. فلنتحرك. على استعداد. أنصتوا جميعا. الأوامر قادمة. حسنا سأفعل. أوامر جد. مسيرة طويلة لنا. اسمعوا. أمضي إلى الأمام راكبا. اتبعوني وأنا أسير راكبا أمامكم. أصغوا وانتظروا أوامر الرئيس. أيها الأمة أصغوا إلى الأوامر. قراراتك حكيمة وفي التوقيت المناسب. رأي حكيم. أنصتوا. سأفعل هذا الآن. لن أتوقف حتى ينتهي الجمع. وجهني. هذا أمر حكيم. صوتي. الأوامر إلى الأمام جميعكم الآن. أنا على استعداد للمهمة التالية. أنصتوا جميعا. سنتلقى الأوامر. لن سأفعل كما تأمرني يا سيدي. سأشيد هذا البناء. قراراتك حكيمة وفي التوقيت المناسب. هذا أمر حكيم. سأطيعك. نحن نغادر المكان. لدينا وجهة نقصدها. فلنتحرك. أنا سأطيع أمرك هذا. نحن نغادر المكان. أيها الجنود كون. أنا سأطيع أمرك هذا. إلى الأمام جميعكم الآن. حسنا فليتحرك الجميع. هذا أمر حكيم. سأطيعك. أوامر مثل هذه ليست عبئا. إلى الأمام جميعكم الآن. في وسعي أن أنفذ الأوامر. نحن نغادر المكان. حسنا فليتحرك الجميع. قراراتك حكيمة وفي التوقيت المناسب. حسنا فليتحرك الجميع. Where those are going? إلى الأمام جميعكم الآن. لدينا وجهة نقصدها. أمرك. أنا أفهم أوامرك لي. مبدأ التشييد. Okay, this is the sword. Give me as much as I can. أيها الجنود حسنا فليتحرك الجميع. Okay, so there's nothing in here. نحن نغادر المكان. Let's go back. صمتا أيها هذا أمر حكيم. سأطيعك. الأوامر قادمة. إن السهام تخترق أعلى. ما حاجتك إلى. أتحرك تحت إمرتك. أوامر مثل هذه ليست عبئا. لدينا وجهة
نقصدها، فلنتحرك. إنهم يطلقون على الجيران المزيد من الأرامل في صفوف العدو. أجل، فلنتحرك الجميع. قراراتك حكيمة وفي التوقيت المناسب. أيها الجنود، أوامر مثل هذه صمتا أيها الجنود. إلى الأمام. ما حاجتك؟ محرك قدمي مسرعا، أحب العمل في الغابة. Battering grant attack speed, perfect. أمرك سيدي، الآلات كثير. Yeah, get this destroyed. See what I can do. اصطفوا، اجمعوا رماحكم جميعا وسيروا. Don't hate all of them. أيها الرماح، حاولوا المواكبة. نحن تحت القبض، الآلات في خطر. أين تريد؟ أنا راكب الآن. الفرسان مستعد. أيها الرمح، المجد والنصر نطيع أوامرك. نحن الفرس، أنا أعرف واجب. أنصتوا جميعاً، الانتباه، الأوامر حازمة. Many captive Muslims were brought to this accursed place to toil on the whip and chain. Among them, my Abiba and my son. At last, Mamluks could liberate our people and avenge this most shameful villainy. Oh, I cannot get to it. الآلات تتحرك. أمرك سيدي، الآلات تسير، سيتم اتباع أوامرك. There's a gold in there. من تريد أن ترضيه قتيلا؟ يطلق العدو نيران على آلاتك. أيها الجنود، نحن نغادر المكان. هل لديك شيء لتفعله الآلات؟ النجم طيب أرشرز. هل بضغط على أهبة الإزدادات؟ مكان سيروا أيها النشحرف، واكبوا سرعتنا أيها النشابة. سيروا أيها النشابة الكسالة، حددوا أهدافكم وأطلقوا. جهد حسناً أيها الرماحون، حان وقت الذهاب. ناراتك حكيمة وفي التوقيت المناسب. أوكي. جنودك مستعدون. الفرصة الطاعة قاطني وصلتنا الأوامر وتصرفنا وفقها. And I'm gonna go with everybody. النشابة سيروا أيها النشابة ولا تتذمروا. أمرك واضح. ألديك؟ تعيد الآلات التمركز كما أمر. أوامر نحن نغ. أين ينتهي؟ من يجب أن أطار؟ اتبعوني وأنا أسير راكبا أمامك. انتباه، الأوامر قادمة. الأوامر قادمة إلى الأمام جميعكم الآن. مسيرة طويلة لنا، نحن نغادر المكان. لن ترتاح قلوب الأرض. أتحرك تحت إمرتك.
كما طلب. جيد، سنطيعه على الفور. من تريد أن أصطاد؟ صم، أمرك واضح. الطاعة واجب. ألديك شيء لتفعل؟ ستفعل أدامك ذلك. نحن تحت القاس. أركب كما أمر. أوامرك واضحة، ستفعل أدامك. من يجب أن أصطاد؟ تلك هجمات جيدة. اللعنة عليهم. Good. I got all of those under control. تنتظر آلات الأوامر. العدو يطلق النيران. سيء جدا. المدقة. ما الذي يحتاج إلى الكسر؟ كما أمرت. اسمعوا بحرص. نحن تحت القصف. الآلاف في خطر. أيها النشط، سمعا وطاعة. قضية الفرصة. جنود أمرك يا مولاي، بوسعي فعل ذلك في الحال. هل تطلع على أهل؟ نحن نتبع الأوامر. تعيد الآلاف الأول. نحن نغادر المكان. سأتأسف. الآن سنطيع على الفور. نتعرض للإطلاق. استعدوا أيها الرماد، سنتحرك. ألديك؟ نتحرك الآن كما طلب. ستفعل الخطاب إلى الأمام راكبا. Cries of joy rose from the camp as the captives were freed. الآلات مستعدة للسلاح. مستعدون لتلقي راكب كبير. أين يجب أن أرمي الساه؟ أمرك انتبه. لدينا وجهة نقصدها. فلنتحرك. سأتبع أوامرك. سأحرص. ما حاجتك أيها طلباتك؟ أوامر يا سيدي. Wait, this is not reachable. Okay. أمرك، أنا مستعدة لتلقي التعليمات. وجهني سأمضي. سنتنا إج. من تريد؟ لا الأمر لديك. قفوا في انتظار أوامري. نحن مستعدون. سيتم اتباع أوامري. المدقات. ما الذي يحدث؟ الخيول تنتظر. يطلق العدو نيران على آلاتك. أنا أسمع. ما هي أوامره؟ العدو يطلق النيران. سيء جدا. الآن سنطيع على الفور. تنتظر الآلات الأوامر. أركبوا كما أمر. اجذبوا مهاميز مطرياتكم. اجذبوا مهاميز مطرياتكم. أيها الخيانة، نحن راحلون.
أطيعوا أمرك. Here we go. أيها الجنود، كونوا على استعد بوسعي أن أنفذ الأوامر. نتعرض لقصف العدو. اصطفوا الآلات، جميع الآلات تتحرك. مستعد، أنا سأطيع أمرك هذا. إنهم فوق السرور وجه. أركبوا كما نحن. أوامرك واضحة. من الذي تريد وجهي بوسعي؟ نحن تحت القصف. الآلات في خطر. الأوامر مفهومة، تتحرك الآلات. صمتا، لدينا وجهة نقصدها، فلنتحرك. أيها الرماح، انتظروا وقفوا وقاتلوا. أيها الرماح، الآلات صمتا. أيها الرماح، من تريد أن ترديه قتيلا؟ Advance a little bit. Get a. أنصتوا جميعا. سنتلقى الأوامر. قريبا جاءت الأوامر بالتحرك يا رجال. سأفعل هذا الآن. I'm gonna place. Wait, I don't have stone. لدينا وجهة نقصدها. هل تحرك؟ Okay. The only thing I can place is this thing. أرسل، هذا أمر حكيم. وجهني نحو أي هدف. أرسل، أنا سأطيع أمرك هذا. نحن الأوامر مفهومة، تتحرك الآلات. سيتم اتباع أوامرك كما تريد. الأوامر، أيها الروم، أنا سأطيع أمرك هذا. الآلات سنطيع على الفور. الأوامر إلى الأمام، جميعكم الآن. I'll go back. أيها لدينا وجهة نقصدها، فلنتحرك. الآن جميع الآلات تتحرك. Need to get this one. على استعداد. لدينا وجهة نقصدها، فلنتحرك. أيها الروم، اجمعوا عتادكم أيها الرومان وتحركوا. Those are archers. في هذا المكان. أيها صمتا أيها الرومات واستمعوا. تقدموا وأنتم مقبلون. الخيول، اطيعوا أمرك. صمت، إلى الأمام، جميعكم الآن. لك تنفيذ الأوان. Oh, I can go from the side. Okay, good to know. نحن مستعد، نحن نتبع الأوامر. Ate on food. That was. There was a. Where are those? على استعداد. في انتظار أوامري. Oh, okay. الأوامر قادمة إلي. حسنا. فليتحرك الجميع. نحن نغادر. Oh, I have all those ships. حسنا. I didn't know about. فليتحرك الجميع. لن ترتاح. أنصت. سأتبع أوامرك. أمره.
سأسيطر على أيها الرومان. يجب أيها الرومان حركوا أرجلكم. تنتظر أمرك سيء. الآلات تسير. Okay, we're getting the gold that we want. إلى أين مستعدون لتلقي الأوامر؟ وأنا متعطش لخوض القتال. أيها الجنود. لدينا أوامر صمتا أيها الجنود وانتبه لدينا وجهة نقصدها فلنتحرك. نسي وقتك عندي يا سيدي. That's exactly what I wanted. من دواعيه أن أعمل في مناجمه. أيها الرومان سأسيطر على الموقع طالما استطعت. أيها الرومان أصغوا إلى أوامر مثلها كما تقوم معاً ونحرك. أرسلني إلى أي معركة تريد. أنا متعطل. قراراتك حكيمة وفي الضبط. سلاح أصدقوهم. أيها الخيانة النبلاء. المدق على أهبة الإصدادة. نحن تحت القاصرة. نحن تحت القبض. الآلاف في خطر. انتبهوا للأوامر. Why is not accessible? What did just happen? أنصتوا ساتبعوا أوامرك. حسنا فليتحرك الجميع. انتبهونا بالخطى ذاتها. صمت إلى الأمام جميعكم الآن. قريبا تأتينا أو ستفعل أداتك ذلك. نحن نتعرض لإرساق النار. لقد كتبنا عزيمة العدو وتحقيق المجد. هذا أمر حكيم. سأطيق وجهني نحو أنا أتحرك. أرسل قراراتك حكيمة وفي التوقيت المناسب. أفهموا أمرك. ذاهب إلى موضعي. أيها الجنود نحن نغادر المكان. أنا مستعد. أنا بطوع أفعل هذا الآن. أيها الجنود كونوا على استعداد. إلى الأمام جميعكم الآن. بوسعي أن أنفذ الأوامر. Let's hope that there is an entrance from here. أوامر مثل هذه ليست عبئا. حسنا فليتحرك الجميع. لدينا وجهة نقصدها فلنتحرك. لدينا وجهة نقصدها فلنتحرك. Okay. Let me get my upgrades. Are there any specific upgrade that I didn't get? Oh, I forgot this upgrade. Where is it? Did I do it? Seems I did. الأوامر إلى الأمام. جميعكم الآن. نحن نغادر المكان. حسنا، فليتحرك الجميع. إلى الأمام. جميعكم الآن. نحن نغادر المكان. لدينا وجهة نقصدها. فلنتحرك. أرسلوهم إلى قبورهم. إنهم يطلقون علينا النيران. أرسلوهم إلى قبورهم. المزيد. بوجه العدو. أجل أجل. نحن نغادر المكان. نعم بوسعي أن أنفذ الأوامر. حسنا فليتحرك الجميع. سأطلق على أعدائنا. إلى الأمام جميعكم الآن. أوامر مثل هذه ليست عبئا. نحن نغادر المكان. تلك هجمات جيدة كانت عليهم. أنا
بوسعي أن أنفذ الأوامر. أنا سأطيع أمرك. And bring those back. I get all of that. Gonna get destroy all of this. أيها الجنود كونوا على نحن نغادر المكان. صمت قراراتك حكيمة وفي التوقيت المناسب. أوامرك واضحة. البطاقات. ما الذي يحتاج إلى الكاس؟ أيها الجنود. إلى أين تريدني أن أذهب؟ Come on, just get in here. أيها الجنود. إلى الأمام. أم سيحدث ذلك؟ مكان. تحرك معي. وجهني نحو أي هدف. الأوامر قادمة حسناً، فليتحرك الجميع. إلى الأمام، جميع القوى. إنهم يطلقون علينا النيران. عند كلمة تحرك، نطلق عليهم. Genoese harbor splintered into driftwood. All threat to the Mamluk fleet crumbled with it.
انصتوا جميعا، سنتلقى الأوامر. سأفعل كما تأمرني يا سيدي. صلاح، أنا أطيع أوامرك بالحرب. صمتا أيها الجنود، لدينا وجهة نقصد. خدمتك شرف لي. انتبه، سأفعل هذا الآن. أتحركوا وفكروا في الغنيمة. أطيع وأقود إلى الأمام. أنا أطيع أوامرك بالحرب. أنا أعرف نحن يطلق العشرة على أيها الفرسان. What? There's still more? Why didn't see that one? What is it? Okay, now that I have all of that ready. Oh, they destroyed it. Do I still have anything? صمتا أيها الجنود، وان هذا أمر حكيم سأطيعه. بوسعي أن أنفذ الأوامر. قراراتك حكيمة وفي التوقيت المناسب. Destroy Karina to prevent its force aiding. نحن نغادر المكان. أوامر جديدة آخذ دوري. الأوامر مثل هذه أيها إلى الأمل. أرسلني إلى أي معركة. صمت واسمع. نتعرض للهجوم. نصيب الهدف. أيها الجنود، أنا سأطيع الأمرك. أنا مستعد. This has been destroyed. Oh, and I can grab stuff from here. So let me get a transportation ship. Wait, I am stuck in here.
الأوامر قادمة إلينا من القائد. أنصتوا في صفوفكم. لدينا أوامر جديدة. مستعدون لتلارع وجهتي. الأوامر اركبوا كما أمرت. قضية أطيعوا وأقودوا إلى الأمام. إلى الأمام أيها الفرسان. نيران العدو تروع حصاني. الضعف شرف لي. أمرك أنصت جمالباتك أوامر يا سيدي. سأحرص على. اصمتوا الآن واسمعوا الأوامر. أين الضاعة واجبي. أطيع أمرك. الأوامر قادمة إلى. أتوق أستطيع سماع أوامرك. صمتا أي قراراتك حكيمة وفي التوقيت المناسب. أيها الجنود كونوا على استعداد. الجميع متأهب. يا آلات الحج. أمرك أنا. أنصتوا جميعا سنتلقى الأوامر. ماذا نفعل؟ صمتا واسمعوا الأوامر. أمضي إلى الأمام راكبا. نقف مستعدين لأمرك. We get more trade ships. لن ترتاح قاصد جميع. لدينا وجهة نقصدها. هل نتحرك؟ سأشيد هذا البناء. أمر نشاء. اسمع إلى الأمام جميعكم الآن. أيها الوسعي أن ننفذ الأوامر. هذا أمر حكيم. سأطيعك. في انتظار أوامري. من جولة مبهجة. ماذا أفعل؟ آلات الحصار هيا إلى الأمام أيتها الآلات. انتبه الأوامر قادمة. سأحرص على تشييده جيدا. أمرك أنصتوا جميعا. هل سأفعل هذا الآن؟ آلات الحصار مستعدة. لديك أوامر ذلك. من يجب أن يطارد؟ أنا. يا سلام. حسنا فليتحرك الجميع. لدينا وجهة نقصد. آلات الحصار مستعدة. طوعوا أمر منه. مستعدون لتلقي الأوامر وذاهب إلى هناك الآن. الطاعة واجب. أمرك واضح. لدينا مشكلة. اسمعوا بحرص. أركبوا كما أنصت. خدمتك شرف لي. أين تريد؟ أنا راكب الآن. الجميع متأهب. الآلات تتحرك. لن ترتاح أنصت جميعا. الأوامر قادمة. آلات الحصار مستعدة. سأشيد هذا البناء. الجميع متأهب. هل آلات تتحرك؟ صنع إلى الأمام. لا تختبئوا في الخلف. نرحب بصحبتنا يا رجال. أنا على استعداد للمهمة التالية. آمل أن يجلب هذا الطريق عوائد لنا. الآن يا رجال انتبه. لا تكن عرضا للقصف. تحركوا وفكروا في الغنيمة. أنصتوا جميعا سنتلقى الأوامر. ماذا لتشير؟ آلات الحصار ستتم إطاعة أوامرك. وجه فوق السرج وأمضي. الأوامر. اتبعوني وأنا أسير راكبا. من أركب كما أمر. Here we go. الأوامر قادمة إلينا من القائد. أنا سأطلق وسيموت الأعداء. نحن نتعرض لإطلاق النار. بوسعي أن تنفذ الأوامر.
من تريد أن أصطاد؟ أنصت طلباتك أوامر يا سيدي. سأشيد الجميع. سيحدث ذلك. أمرك. أنا مستعد لتلقي التعليمات. ما هي أوامرك؟ أنا أطيع بكل تأكيد. أمرك؟ أنصتوا، تحركوا، لا وقت للعبث. أنصت، أفهموا أوامرك لي. كما لتشييده. الآن يا رجل، أنا أطيع أوامرك بالحرف. خدمتك. آلات حية، إلى الأمام أيتها الآلات. وجهني الطاعة. أمضي إلى الأمام. من سأمضي إلى الأمام راكبا؟ ماذا أفعل؟ أتحرك. أمرك وأين تريد؟ أطيع أمرك. حسنا، من لك؟ سأمضي إلى الأمام راكبا. وجهني نحو أي هدف. راكب كما أمر. من تريد؟ الطاعة واجبي. Are there anything in here? جولة مبهجة. I think I can take control of this land. أين تراكب؟ That's what I was trying to do. سأتبع أوامرك. كما تشاء. Where did that go? أتوق نتجه نحو الأمام. لدينا وجهة نقصدها. فلنتحرك. انتباه، الأوامر قادمة. سأحرص على. ألا أفعل ذلك؟ أنا أطيع فلحظة بأوامر يا رجال. انتباه، الأوامر قادمة. كما تريد. أنصتوا جميعا، لن ترتاح قلوب. تحركوا، لا وقت للعبث. سأشيد هذا البناء. أيها سيحدث ذلك. ادعموا آلات الحصار. سيروا. تحركوا يا رجال. اتبعوا المدفعية. سننجز ذلك. مستعدون لتلقي الأوامر وتحقيق واجبي هو الطاعة. ما هي أوامرك؟ أركب كما أمرت. على استعداد. أنصتوا جميعا، سنتلقى الأوامر. أيها الجنود، كونوا على استعداد. ما حاجتك؟ أنصتوا جميعا، سأفعل هذا الآن. سأحرص على تشكيل. اتبعوا الآلات يا رجال، سيحدث ذلك. آلات الحصار مستعدة، انتظار الطلقة أيتها الآلات. آلات الحصار أفعل ذلك. آلات الحصار حق. الجميع سيحدث ذلك. الجميع متفل يشعر الف الى الارض. ايها الجنود، انا كان الحق كما تقول. الجميع متاهل. تصوير ومن دون خطا. الى الامام. افعل ذلك الان. الات الحصار ستتم اطاره. سافعل الف سير بشكل دائم. الات الحصار سننجز ذلك. آلام الحصى أفعل ذلك. أيها الحية، حان الوقت لجولة قصيرة. كما تشاء. أمرك. أنا مستعد. سأفعل كما تأمرني يا سيدي. كما تشاء. أبدأ تشييده. ما هي ذاهب إلى هناك الآن؟ أركب كما أمرت. ماذا أفعل؟ ذاهب إلى هناك الآن. ماذا أفعل؟ طبعتك أوامري. أنصتوا، تحركوا، لا وقت للعبث. أمره نظرا لتشييده. على استعداد. انتباه،
الأوامر قادمة. آلات الحصار سيحدث ذلك. آلات تصوير ومن دون خطر. آلات الحصار خطر. خطر الخطر عندنا. فليشهدوا بنا. المجد وسنطيع. صمتا أيها الجنود وانتبهوا. أمر أمر يجب أن يهاجموا من أجل شعبنا. آلاف سيحدث آلاف انتظار فرصة أيتها الآلاف. القرويون جاهزون وبانتظار العمل. Oh, finally we have some stone. حسناً فليتحرك الجميع. Goodness. جنودك مستعدون للمهاجمة. لا يمكننا احتمال الرصاص. جيد بناء الجميع فليشعروا بغضبنا. انتبه ستتم إطاعة الأوامر. أتطلع لذلك. Hey, I think some stone finally. أمرك أنا متأسف. لدينا وجهة نقصدها. نتحرك. سأحرص على تشييده جيدا. أين تلفوق استرجي وأمضي. مستعدون لتلقي الأوامر وتحقيق. ما هي؟ أرى وجهتي. مع آلات الحصار. أيها النسير مجددا أيها الرجال. من أنا راكب الآن. أوامر جديدة. أطيعوا أمرك. العدو يهاجم هنا. أتحرك كما أمرت. لا مع آلات الحصار. سيروا أيها الجنود. تحركوا يا رجال. اتبعوا المدفعية. مستعد. أستطيع سماع أوامرك. أعبر راكبا كما أمرت. أتحرك كما أمرت. أعبر راكبا كما أمرت. أركب كما أمرت. Okay. ذاهب إلى هناك الآن. أتحرك كما أمرت. Area where I should be attacking. أعبر راكبا كما أمرت. ذاهب إلى هناك الآن. أركب كما أمرت. نتجه نحو الأمام الآن. أتحرك كما أمرت. أركب كما أمرت. ذاهب إلى هناك الآن. أعبر راكباً كما أمرت. ندافع ضد هجوم العدو. آلات الحصار أصويب ومستعدة. أطيع بكل تأكيد. آلات الحصار سننجز ذلك. وشهني أركب. آلات الحصار على آلات الحصار. حان وقت التحرك. كما تشاء. ها بدعم آلات. الجميع متأهب. فلنشعر بغضبنا. آلات سيحدث ذلك. أيها الفرسان ماذا أفعل؟ المجاهدين ستتم إطاعة الأوامر. أيها الفرسان أيها النشام أيها النشام وكبوا سرعتنا أيها النشام. هذا العدو يهاجم. أرحبه أنت مما كان وهو حي. سيحدث ذلك. Perfect. إلى الأمام جميعكم الآن. الجميع ستتم آلات الحصار. آلات تتحرك. هل تريد أن تهاجم؟ قضية الأبطال. آلات الحصار انتظار الطلقة أيتها الآلة. انتظار الطلقة أيتها الآلة. أريد أن تؤذيه قصيرا. شرطة مبهجة. سأفعل. أتوق إلى الذهاب. أتحرك. أنا العدو. أنا أطيع بكل تأكيد. من تريد أن أصطاد؟ هل خدمتك شرف لي؟ أنا أطلع.
أركب كما أمر. لا سننجز ذلك. لدينا ما يدفع لنا حتى نوصل. سيحدث الفرصة. أنا أعرف واجبي. آلات الحصار. الآن نحن نضيع وقود إلى الأمام. أنا الطاعة شرف. ماذا أتحرك كما أمرت؟ ما حاجتك؟ أنصت السأل تبع أوامرك. الطاعة لا يستحق على جمعه الأوامر. اتبعوني وأنا أسير راكبا أمامكم. أنا سأنفذ أي مهمة. الطاعة شرف لي. نحن نسحقهم. أنصت جميعا حركوا. نتعرض لقصف العدو. سأشيد هذا البناء. أيها فليواجهني. أيها إنهم هدوء في الهجوم. صدر أنا أطيع أوامرك بالحرب. لدينا خدمتك شرف لي. وجهني نحو أي فوق الثلج وأرضي. ما هي أوامره؟ أين تريد أن أرمي السهم؟ مستعدون لتلقي الأوامر وتحقيق. أرى وجهتي بكل تأكيد. أمرك وجهي فوق الثلج وأرضي. من الذي تريد أن ترديه قتيلا؟ اسمع، نحن نغادر المكان. اتبعوني وأنا أسير راكبا أمامكم. انتبه، أفهم أوامرك لي. سأتبع أوامرك. ماذا لتشييده؟ وصلتنا. اتبعوا الآلات يا رجال. الآن يا رجال انتبهوا. نتعرض للإطلاق. صفوا وقاتلوا أيها الرماحون. انتظر أيها الرماح. جاهز المواضع. سلاحي يغط في النار. أنا أعرف واجبي. قد وصل. سيحدث ذلك. النشابة سأختبئ في الداخل. نحن نتحرك أيها النشابة. هيا، إنه مكان مناسب. أيها أطيع أمر النشابة. أفعل هذا الآن. أنصب. سأفعل كما تأمرني يا سيدي. سأشيد هذا البناء. سأفعل الجميع. أفعل ذلك الآن. سأفعل. أجيب ما أفعل. آلات، يا آلات الحصار، حان وقت التحرك. سيحدث ذلك. حسناً. آلات الحصار تنجز ذلك. سأفعل. أطوق إلى الذهاب ذاهب إلى الذهاب. أمر. وجهني نحو من تريد. أين تريد؟ من الذي تريد أن ترديه قتيلاً؟ مسيرة طويلة. آلات الحصار مستعدة. هيا إلى الأمام. آلات الحصار على رتبة الاستعداد. فليشعروا بغضبنا. هيا إلى الأمام. الجميع سيحدث. سأثيروا بشرف. الجميع متأكد. انتظار مرحلة هيا. I don't think I need those. Perfect. انتباه، الأوامر قادمة. Where is this one?
أنصتوا إلى الأوامر. أطيعوا وقودوا إلى الجميع. الآلات. آلات. يا آلات الحصار. حان وقت التحرك. لن ترتاح. قل انتباه. الأوامر قادمة. العدو يهاجم. استعداد. Are there any stones around? I'm not able to see. إلى الأمام. سأركب كما أتحرك مدفعيتك. آلات الحصار الخاصة تحت القبضة. هذه الأشياء تحتاج إلى التحطيم. أوامر جديدة. النصر. آلات الحصار مستعدة للهدف. Nicosia was a proud and stout captain, with a garrison of Franks as fierce as they were foolish. Raising the city would be a feat worthy of glory, but a task that could so easily flounder. ما هي الآن؟ أداء ويتحرك. إصابة والنصر. الجميع متأهل. سيحدث ذلك كما تشاء. لدينا حرك آلات الحصار. الجميع متأهل. ستتم إطاعة أوامر. هيا سننجز ذلك. تصويب خطر. الجميع متأهل. Thank you.
ستتم إطاعته. سيحدث ذلك. تم تحطيم الهدف. إلى الأمام أيتها الآلاء. الجنرالة الحصار، حان وقت التحرك. الآلات تتحرك. انتظار الطلقة أيتها الآلاء. سننجز ذلك. أفعل ذلك الآن. أيها الرؤساء، أيها الرماة، سنتحرك. آلات الخط ستتم وإن جنود أيها الرماة. إنهم يملكون آلات النار. أنا رأيي أستطيع سلاح الفرس. أسيرة طويلة لنا. الجميع متأهل. هيا إلى الأمام أيتها الآلاء. هيا إلى الأمام. الجميع متأهل. تصويب ومن دون آلات الحصار سننجز ذلك. أيها الرجال المسلحون، آلات الحصار، يا آلات الحصار. مبهجة. أنا راكب الآن. راكب كما أمرت. آلات الحصار. آلات الحصار. آلات الحصار على الجميع. هيا إلى الأمام أيتها الآلات. مفهوم. تصويب ومن سلاح العدو يهاجر. سننجز ذلك. تصويب ومن دون الجب. سيحدث ذلك. أفعل ذلك الآن. أفعل ذلك الآن. الآلات تتحرك كما تريد. هيا إلى الأمام يدها. خدمتك. سيروا كما تريد. الجميع متأهل. تتحرك. اسمعوا جميعكم الآن. نيران العدو يصوّع حصاري. آلات الحصار. آلات الحصار. نهر كثير بالذكر لي. آلات الحصار. آلات الحصار. حان وقت التحرك. أفعل ذلك الآن. تصوير. الآلات تتحرك. الجميع الآلات تتحرك. آلات سيحدث ذلك كما تريد. سننشز ذلك. آلات الحصار خاصة تحت القصر. سيحدث ذلك. آلات الحصار، حان وقت التحرك.
سيحدث ذلك. في خطر من نيران العدو. الحصار على أربة الاستعداد. الحصار على الجميع. قضية هجوم أيها الأقدام المحترمون. أنا أطيع الجميع. يا آلات الحصار، حان وقت التحرك. And that's the mission complete. The Mamluks marked their triumph in rubble and ash. Our wrath left Cyprus in ruin and without its king. Frankish ears would roar with the sound of their defeat with every crashing wave of the Middle Sea. Thank you, questers, for joining me throughout this entire campaign. The Sultan's fleet returned, victorious, with a fortunate few of our stolen families. And the wicked Frankish king in chains. Some say he was paraded through the jeering crowds of Cairo, shackled and barefoot, riding on a lame donkey. He kissed the ground at the Sultan's feet, they say. Others tell a more dignified tale. The Sultan greeted the king as a guest and imprisoned him in comfort. Perhaps this could be true. Be he cruel or benevolent, Sultan Bersabeh has sealed the dominance of Egypt over this incessant pest. My story ends today. Yet our story will go on. Just as the tales of our great heroes are retold in these pages, how they had this ending. So our triumphs yet to come will be added to their legacy. Inshallah. I pray this blessed peace will last the rest of our days. But as God knows, the winds of war seldom sleep. Hopefully there's like a second one. The end.